اسلام عليڪم منهنجا پيارا ڀائرو، اميد آ توهان سڀ خير خيريت سان هوندؤ، خوش هوندؤ، آباد هوندؤ، جاٿي به رهندؤ خوش رهندؤ، آباد رهندؤ، الله توهان کي ڍير ساريون خوشيون نصيب فرمائي. جيئن ته منهنجا پيارا ڀائرو، هي اسان توهان جي لاء ننڍڙي هڪڙي ڳالهه کڻي آيا آهيون جنهن ۾ توهان کي ڏاڍو فائدو ملندو. اگر توهان کي به شوق آهي فوٽو ۽ وڊيو معنيٰ جيڪو آ پنهنجا شوٽ ڪرڻ جو، وڊيو شوٽ ڪرڻ جو، ته معنيٰ جيئن اهي وڊيو ۽ فوٽو توهان پنهنجي سڄي عمر جي لاء پنهنجي پاڻ وٽ محفوظ ڪرڻ ٿا چاهيو ته اڄ توهان کي هي طريقي ڪار اسان سيکاريون ٿا هن وڊيو ۾ توهان ڏسو انشاء الله توهان کي ڏاڍي وڊيو وڻندي. اسان توهان کي وٺي ٿا هلون پنهنجي موبائل جي اسڪرين طرف توهان هي مڪمل وڊيو ڏسو انشاء الله توهان کي ڏاڍي پسند ايندي. توهان سڀ کان پهريون گوگل ۾ ايندو هتي هي گوگل جو آپشن آهي توهان کي هر موبائل ۾ هوندو آهي تقريبن جيڪي موبائل جا آپشن هوندا آهن سڀني ۾ هي موبائل جو آپشن هوندو آهي گوگل جو توهان هن کي سليڪٽ ڪندو هتي توهان کي آپشن ملندو ڊرائيو. هي ڊرائيو جو آپشن توهان کي هر موبائل ۾ جيڪو هوندا تقريبن هر موبائل ۾ توهان کي ملي ويندو اهو هر موبائل ۾ گوگل جا جيڪي آپشن هوندا آهن تقريبن هر موبائل ۾ هوندا آهن توهان هتي هي ڊرائيو جو آپشن آهي توهان هن کي سليڪٽ ڪندو I D لڳل آهي پنهنجي اگر توهان جي ناهي لڳل ته توهان پنهنجي معنيٰ ورائي هن ۾ I D توهان داخل ڪري سگهو ٿا مثلا مان توهان کي سمجهايان پيو جي هتي توهان هن کي سليڪٽ ڪندو هتي منهنجي جيڪا I D هي لڳل آهي توهان پنهنجي ڪهڙي به نالي سان پنهنجي هن ۾ I D داخل ڪري سگهو ٿا. مان هن پنهنجي هن ئي I D کي رهڻ ڏيندس. منهنجي I D هتي معنيٰ سمجهو جي هي مون تي ٻه ٽي آء ڊيون آهن. مان هن ۾ هڪڙي سليڪٽ ڪندس I D. He I D مان سليڪٽ ڪئي. توهان ڏٺو ته هي I D منهنجي کلي آئي آهي. ٺيڪ آهي فرينڊ هاڻي هن ۾ اسان پنهنجا فوٽو ۽ وڊيو ڪيئن سيو ڪنداسين. سڀ کان پهريون اسان هن ۾ ڪو فولڊر ٺاهينداسين پنهنجي نالي سان. هاڻي هتي ڏس جيئن اسان هي ننڍڙو هي آپشن آهي پلس جو اسان هن کي اوڪي ڪنداسين. جيئن اسان هن کي اوڪي ڪيو ته هتي آپشن وٽ کلي آهي هتي فولڊر جو آپشن آهي توهان هن کي سليڪٽ ڪندو. اسان جيئن فولڊر جي آپشن کي سليڪٽ ڪيو ته هن کي هتي جيڪو لکيل آهي اسان اهو ڪٽينداسين. هتي مثلا مان نالو لکندس هلو مان هن کي سنڌ ئي لکيان پيو سنڌ جي نالي سان مان هن کي سليڪٽ ڪندس. مان هتي لکيو سنڌ وري لکندومانس فوٽو. هي اسان لکيوسي سنڌي فوٽو لکيو تي هاڻي اسان ڪريئيٽ ڪنداسي لکيل آهي نه هتي آپشن ڪريئيٽ توهان هن کي اوڪي ڪندو. توهان جيئن ئي سنڌي فوٽو کي ڪريئيٽ ڪيو ته هتي جيڪو آهي هي ڏسو اسان جو فولڊر تيار ٿي آيو آهي. اسان هاڻي هن کي فولڊر کي ڪنداسين اوڪي. هاڻي اسان هن کي جيئن ئي اوڪي ڪيو ته ڇو ته هي اسان جو فولڊر خالي آهي هن ۾ ڪو به اسان جو فوٽو يا وڊيو ڪونهي ڪو. هاڻي سڀ کان پهريان اسان هن ۾ ڪو فوٽو اندر معنيٰ پنهنجو داخل ڪنداسين. هاڻي هتي هي اسان جو ننڍڙو نشان نظر پيو اچي پلس جو توهان هن کي اوڪي ڪندو. اسان جيئن ئي هن کي اوڪي ڪيوسين ته هن فولڊر جي ڀرسان وري توهان کي هڪڙو آپشن ملندو اپلوڊ جو توهان هاڻي هن کي سليڪٽ ڪندو اپلوڊ کي هاڻي جيئن ئي توهان هن کي اپلوڊ کي سليڪٽ ڪيو ته هتي وري توهان کي ٽي جيڪي ڊاٽ نظر ايندا توهان هن کي سليڪٽ ڪندو اسان جيئن ئي جيڪي ٽي ڊاٽ هيا اسان هن کي سليڪٽ ڪيو ته هتي سڀ کان پهريون چئي پيو اميج وڊيو ۽ آڊيو سڀ کان پهريان اسان جيڪو آ معنيٰ سمجهو ته معنيٰ هي وڊيو جي لاء فوٽو جي لاء معنيٰ هي فولڊر ٺاهيو آ اسان اميج ۾ اينداسين اسان جيئن اميج ۾ آياسين ته هي اسانکي چئي پيو هتي جيڪي اسانجا ميموري ڪارڊ يا گيلري جا جيڪي به آپشن هوندا اسانجا سڀ فولڊر کلي ايندا اسان سڀ کان پهريون پڪچر ۾ اچون ٿا اسان پڪچر کي سليڪٽ ڪيو هتي اسان هن کي اوڪي ڪنداسين جيئن اسان هن کي اوڪي ڪنداسين ته هي جيڪا آهي اسانجي ويڊيو جيڪا آهي اپلوڊ ٿيڻ شروع ٿي ويندي ۽ جو فوٽو جيڪو آهي اسانجو اپلوڊ ٿيڻ شروع ٿي ويندو هاڻي جيئن توهان ڏٺو هي اسانجو فوٽو جيڪو آهي اپلوڊ ٿي ويو آهي ٺيڪ آهي فرينڊ اهو هيو طريقو پنهنجي معنيٰ بيڪ اپ جيڪو آهي توهان پنهنجو بيڪ اپ وٺي ٿا سگهو معنيٰ جهڙي حساب سان توهان وٺڻ چاهيو پنهنجو فوٽو هجن توهان جا ويڊيو هجن توهان زندگي ڀر جي لاء مڪمل توهان هن ۾ سيو ڪري سگهو ٿا ٺيڪ آ فرينڊ اسان جو چينل توهان ضرور سبسڪرائب ڪجو انشاء الله توهان کي هن تي ڏاڍيون سٺيون زبردست ويڊيو ملنديون انشاء الله نيڪسٽ وري ٻي ڪنهن ويڊيو ملنداسين اوڪي خدا حافظ.